اس لم یزل نے بابرکت ناں سوں، جس نے قبضہ قدرت وچ اساں تساں بلکہ ہر ایک جاندار چیز نی جان۔ بے حد درود و سلام اس ذات عالی شان پر کہ جس نی خاطر ایک کائنات تخلیق کیتی گئی۔ اس نے بعد میں اس وطن ناچیز نی طرفوں، اساں نی ساری ٹیم نی طرفوں، سارے دوستاں بھراواں نی خدمت وچ عاجزانہ سلام عرض ہے۔ صرف ایک دو گزارشات تساں نے گوش گزار کرساں۔ باقی پروگرام نے حوالے نال رائے صاحب بڑے احسن طریقے نال تساں کی دسیا کہ اج نی یہ محفل تقریباً 3 سال توں عید میلاد النبی نے حوالے نال اتھے منعقد ہونی۔ اس دفعہ بھی اللہ تبارک و تعالیٰ نے فضل و کرم نال اساں تساں اج نا جڑا اے رحمتاں برکتاں آلا دن آ، اسی مل کے منا رہے ہیں۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ نی پاک بارگاہ نے اندر کہ اللہ تبارک و تعالیٰ اساں کی خلوص نیت نال، انتہائی پیار نال، محبت نال، خلوص نال اس طرح نیاں محفلاں سجان نی توفیق عطا فرمائے، جس میں پیار نا، محبت نا، خلوص نا اور ادب نا پیغام ہوئے۔ کیونکہ اے محفلاں میرے دوستو ادب نیاں محفلاں ہیاں۔ اساں کوئی لمبی چوڑی گفتگو کراں، او اساں نی بزم نے اندر فن شعر خوانی نے بے تاج بادشاہ راجہ ابراہیم صاحب اساں نی بزم نے اندر موجود ہے۔ اور جس طرح ایک ضرب المثل مشہور ہے کہ سورج کی دیا دسنے والی گل ہے، اساں انہاں نے سامنے کوئی اس طرح نی گل کشائی کراں، میں یہ سمجھنا کہ میرے اندر تو اتنی طاقت، اتنی بساط نہیں ہے۔ یہ کرم ہے تو اللہ تبارک و تعالیٰ نا ہے۔ اور حضور تاجدار مدینہ نے صدقے نال اور میرے والدین کی دعا نال میں تساں دے سامنے اتھے پیش ہاں۔ میری ایک ہی کوشش ہونی ہر جگہ کہ میرے نال جو بھی بندہ ہوئے، الحمدللہ پہلی گل تو یہ ہے کہ اج دن تک میرے تو کسے چھوٹے بندے نال محفل ہی نہیں ہوئی۔ جس نے نال بھی ہوئی، بڑیاں بندے نال ہوئیاں۔ الحمدللہ ایک اللہ تبارک و تعالیٰ نا بڑا احسان ہویا کہ ایک اچھا ہی ریکارڈ ہے اور انشاءاللہ تعالیٰ یہ اچھا ہی رہسی۔ باقی اساں اج بھی کوشش کرساں۔ میرے مہمان ہیں راجہ ارشد صاحب، میں انہاں کی ویلکم آخنا، خوش آمدید۔ باقی بھی ساڑے جتنے دوست احباب بھرا ہیں، انہاں کی بھی اسپیشلی جتنے اساں نے انتظامیہ نے دوست ہیں، انہاں کی میں ریکویسٹ کرساں اپنی گفتگو کی اگے بڑھانے کہ اساں نے محسن محترم جناب راجہ ابراہیم صاحب کی میں خود اتھا سٹیج پر بلاساں اور تساں مالیاں نی صورت وچ اور تساں دوست بھرا جتنے بیٹھے ہو، اگر تساں شعر سننے واسطے آئے ہو، تکنے واسطے نہ آئے، بقول ڈاکٹر قیوم صاحب، تو پھر انشاءاللہ تساں کی محفل شعر خوانی اج نے سٹیج پر لبسی۔ تے جے شعر تکنے واسطے آئے ہو میرے دوستو، تے پھر سویلے تساں اساں کی گالیاں ہی کڈیاں۔ انشاءاللہ تعالیٰ اگر راجہ صاحب اتنا سفر کری تے آئے، راجہ ابراہیم صاحب آئے، تے اساں بھی انشاءاللہ پھر غیرت نا مظاہرہ کرساں، اپنی طرفوں کوشش کرساں، اساں دوئے بھرا انتہائی ادب نال، پیار نال تساں دے سامنے محفل پیش کراں۔ اس تو علاوہ میں اور کوئی گل نہ کرنا چاہنا۔ میں خطہ پٹھوار نے فن شعر خوانی نے بے تاج بادشاہ، میرے نہایت ہی واجب القدر بزرگ ہستی، میں جناب چاچا سلمان صاحب، والد صاحب اگے بھی ریکویسٹ ہے، ماموں محمود صاحب، چوہدری ساجد صاحب، ڈاکٹر قیوم صاحب، بھائی گورا صاحب، سارے اگے ریکویسٹ ہے، چاچا ارشد چٹھا صاحب اگر آواز سننے تو سٹیج کے قریب آئی جو، راجہ ابراہیم صاحب نے گلے مالا پاسو۔ ریکویسٹ ہے سارے دوست بھرا، ایک دفعہ، کیونکہ او سیانے لوگ آخنے کہ موتیاں نی قدر جڑی ہے، او جوہریاں کول ہی ہونی ہے۔ راجہ ابراہیم صاحب کی بھرپور تالیاں نی گونج وچ اور پیار نال، محبت نال، تاکہ انہاں کی پتہ لگے کہ اساں واقعی کسے بندے کول گئے ساں۔ راجہ ابراہیم صاحب، تساں سارے نی بھرپور تالیاں نی گونج وچ۔ میرے دوستو، انہاں اس فن نی بڑی خدمت کیتی۔ جنہاں دوستاں اج دن تک شعر خوانی نہیں سنی، او لازمی راجہ ابراہیم اور چوہدری اکرم گجر سرکار نا نام یوٹیوب پر سرچ کرے، پھر تساں کی پتہ لگسی۔ دوستو، اے تالیاں ہی کنجوسی نہ کرسو۔ میں انتہائی مشکور ہاں، میرے جتنے بھی بھائی۔ اسلام گڑھ تو آئے، اسپیشلی میرے چاچو جناب چوہدری ارشد صاحب، جناب چوہدری عارف صاحب، اسپیشلی میرے محسن جناب خطہ پوٹھوار تو تشریف لائے جناب راجہ زوار صاحب آف سہوٹ، ملک ٹھیکیدار تبسم آف نمبل، راجہ کاشف نمبل، راجہ کاشف جاوید، موڑا ہیرا، چوہدری نعمان گجر، اور اسپیشلی جناب ساڑے محترم جناب قاضی محبوب صاحب، موڑا ہیرا۔ ہن میرے دوستو، اساں کوشش کرساں کہ اچھے طریقے نال محفل تساں نے سامنے پیش ہووے۔ محفل نے آغاز تو پہلے ایک دفعہ سارے دوست بھرا بآواز بلند کلمہ پاک نا ورد کرو اور ایک دفعہ حضور تاجدار مدینہ پر درود پاک نا نذرانہ پیش کرو تاکہ اج نی اس محفل نا باقاعدہ آغاز کیتا جائے۔ میرے دوستو، ہن چند ایک منٹ حسب روایت تساں اے تھوڑی جی موسیقی سنسو، اس نے بعد انشاءاللہ باقاعدہ محفل شعر خوانی، کیونکہ اگے اساں انشاءاللہ ترتیب نال شعر ہی پڑھساں۔ اسپیشلی پہلا شعر جڑا ہوسی، کیونکہ تقریباً 2 سال تو فرمائش ہے میرے بھائی جناب شہزاد عظیم صاحب نی، اسپیشلی انہاں نی فرمائش کو پیش کرساں، کوشش کرساں کہ اچھے طریقے نال پیش ہوئی جائے۔ بسم اللہ جی۔ اے مولا کرم کریا تے بلند رکھیا۔ ہائے تیرا نام لے محفل آباد کرنا۔ اے میں آخی تے مجال میری۔ ہائے گدا ہو کے آواز کرنا۔ اے تیرا نام لے کے مسرت راض ہونا۔ ہائے تیرا نام لے برباد کرنا۔ اے رکھیا سائیں رحیم دی تاج ربا۔ ہائے تیرا بندہ تیرے نال کرنا۔